بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم ابواب ثلاثی مجرد محمود اللام جی باب اول محمود اللام آ گئے. کون آ گئے؟ محمود اللام محمود اللام آ گئے. جی باب اول پر وزن فعال جفع رجوع الحن حضم شدن طعام تام اس کو لگوا رہے ہنیئن بھی خوشگوار ہونا، طعام کا ہضم ہونا، کسی چیز کا خوشگوار ہونا، کسی چیز کا طبیعت کے موافق ہونا، یہ سارے معنی ہیں ہن ان کے. جی ہنا ہنا جہنے او جہنے جو ہن ان ہنا یا ہنے او تے یا ہنے یو. جی ٹھیک ہے. حمزہ مضموم بعد کسرے کے. جی ہن ان ہنن فہو ہانئن ہانجن وہونے ہونے جا یونا او ہن ان ہنن فلا کا محلوم محلوب لم یہنے لم یہنے لم یہنا لم یہنا لن یہنے یا لن یہنے یا لن یہنا الامر من اہنے اہنے لتوہنا لتوہنا لیہنے لیہنے لیہنا لیہنا والنهي عن لا تهني لا تهني لا تهني لا تهنا لا تهنا لا يهني لا يهني لا يهنا لا يهنا الظرف من مهنئ والآلة من مهنأ مهنأة مهنات مهناء أفعل التفضيل للمذكر من أهنأ والمؤنث من هنا فعل تعجب ہن آئے نا جی تے پھر نقل حرکت کی تھی حذف کی تھا ہونا. جی فعل تعجب منه ما أهنأه ما أهنأه ما أهناه أهنئ به وأهنئ به وهان آية آہنے بہی تو وأهنئ به نہیں آہنے بہی تو پھر وأهنئ به کیوں؟ اچھا ما قبل کر کے موافق فعل سے بدلتا ہے جوازن. چلو جی شاہ جی شاہ بجے ہانا آؤ. بسم الله آية هان آت ظرف کبیر فعل ماضی مطلق مثبت معروف ثلاثی مجرد محمود لام اسباب فعل یفعل جو الحن و حزم شدن طعام. انا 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 او انا انا ات انا اتا انا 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 اتا انا اتبا انا تم انا ate انا تما انا تنا انا اتو انا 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 یا انو انا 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 او انا ات انا اتا انا انا. ایک انجی ہے نا ہانا نا تے حمزہ ساکن ہے تو پھر ہنا نا بنتا ہے. ہاں ہنا نا ہنا ہناتا ہناتما ہناتم ہناتے ہناتما ہناتنا ہناتو ہنانا. انج ہونے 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 او ہونے ات ہونے ادا ہونے انا ہونے اتا ہونے تما ہونے تم ہونے تے ہونے ہونے تما ہونے تنا ہونے تو ہونے انا. تے دوسرا ہونے یا ہونے یو ہونے یت ہونے یتا ہنینا ہنیتا ہنیتما ہنیتم ہنیتے ہنیتما ہنیتنا ہنیتا. اعجوازی قانون ہے. جی یحنے او یحنے آن یحنے اون تحنے او تحنے آن یحنے انا تحنے او تحن تحنے آن تحنے اون تحنے اینا تحنے آنے تحنے انا آہنے او نحنے او. یہنے جو پڑھنا بھی جائز ہے. یہنے جو یحنے جو یحنے یان یحنے یونا تحنے یو تحنے یان یحنینا تحنے یو تحنے یان تحنے یون تحنے یین تحنے یان تحنینا آہنی آہنے یو نحنے یو. اگے جی یوحنا او یوحنا آن یوحنا اون توحنا او توحنا آن یوحنا انا توحنا او توحنا آن توحنا اون توحنا این توحنا آن توحنا انا اوحنا او نوحنا او. تے یوحنا او حمزہ نہیں نا چل گئے امر اہنے جی اہنے اہنے آ اہنے او اہنے ای اہنے آ اہنینا اہنے نا کے اہنے انا اہنے نا اہنے تو پھر اہنے نو اہنی پڑھنا جائز ہے. پھر یہ حذف نہیں نہ کرنی، وہ بدلی ہے کو کسے حذف ہونی ہے. جی اہنے نو اہنی پڑھنا اہنی اہنے یا اہنے یو اہنی اہنے یا اہنینا. ظرف صغیر نہ تو کن نہ اہنے اہنے آ اہنے او اہنے ای نا. ہاں
تو پھر اہن یی چل اہن یا اہنینا صرف صغیر باب اہننا اہنینا دھیان نہ ذرا بر وزن فاعل یفعل چون البراءت بیزار شدن اب بیزار ہونا جی بارئا باربا یبرأ براء حمزہ مفتوح ما قبل مکسور کس سے بدلیا یا سے یا سے بارے یا بارئا باریا یبرأ براءتن فہوا بریء بریج و بورئا کیوں فہوا بریء و بورئا بوریا یبرأ براءتن فذاک مبروء لم یبرأ لم یبرأ لا یبرأ لا یبرأ لن یبرأ لن یبرأ لا یبرأ الامر من ہو لا یبرأ لا یبرأ لن یبرأ لن یبرأ ٹھیک ہے الامر من ہو ابرأ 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 لتبرأ لتبرأ لیبرأ لیبرأ الف نہ بدلانا ہے نا بدلا کے لیبرأ رو لمبا کرنا والنحو عنه لا تبرأ لا تبرأ لا تبرأ لا تبرأ لا يبرأ لا يبرأ لا يبرأ لا يبرأ الظرف منه مبرأ مبرأ مبرا مبرأ والآلة منه مبرأ مبرأة مبرأ أفعل التفسير للمذكر منه أبرأ أبرأ ابراؤ ٹھیک ہے أبرأ والمؤنث منه برأ جی برأ اگے فعل تعجب تعجب منه ما شابه أبرأه ما أبراه وأبرئ به وأبري به وبارو ويبارو باروت اس کو حمزے سے بدلانا جائز ہے حمزہ مفتوح ما قبل مضموم ٹھیک ہے جی باروا بارئا بارئا بارئو بارئات بارئتا بارئنا بارئتا بارئتما بارئتم بارئت بارئتما بارئتن بارئت بارئنا بارئا بارئا بارئو بارئت بارئتا بارئنا بارئتا بارئتما بارئتم بارئت بارئتما بارئتن بارئت بارئنا بورئا بورئا بورئو بورئت بورئتا بورئنا بورئنا بورئتا بورئتما بورئتم بورئت بورئتما بورئتن بورئت بورئنا بوریا بوریا بوریو بوریت بوریتا بورینا بوریتا بوریتما بوریتم بوریت بوریتما بوریتن بوریت بورینا یبرأ یبرآن یبرؤون تبرأ تبرآن یبرأنا تبرأ تبرآن تبرؤون تبرئین تبرآن تبرأنا ابرأ نبرأ یبرأ یبرآن یبرؤون تبرأ تبرآن یبرانا اچھا یبرأ یبرآن ہاں ٹھیک ہے یبرأ یبرآن یبرؤون تبرأ تبرآن یبرانا تبرأ تبرآن تبرؤون تبرئین تبرآن تبرانا ابرأ نبرأ یبرأ یبرآن یبرؤون تبرأ تبرآن یبرانا تبرأ تبرآن تبرؤون تبرئین تبرآن تبرانا ابرأ نبرأ یبرأ یبرآن یبرؤون تبرأ یبرأ یبرآن تو یبران چل یبرأ یبرآن یبرؤون تبرأ تبرآن یبرانا تبرأ تبرآن یبرؤون تبرئین تبرآن تبرانا ابرأ نبرأ ابرا ابرا ابرؤ ابرائی ابرا ابرانا ابرا ابرا کیویں ابرا ابرا حمزہ ساکن ما قبل مفتوح یہ تو شرط نہیں ہے ما قبل متحرک ہے حمزہ ساکن ما قبل مفتوح قانون تو کوئی نہیں نہ ما قبل متحرک ہو تو ما قبل کی حرکت کے معاف کر فعل سے بدلانا جائز ہے نا جی حمزہ ساکن مضر کے ما قبلش متحرک باشد تو اس حمزہ ساکن کو بوف کی حرکت ما قبل بار فعل بدل میں کنند جوازن جی ابرا ابرا ابرؤ ابرائی ابرا ابرانا چل بے ابرا نانو ابران پڑھنا جائز آگے جی صرف سے فعل یفعل چون الدناءۃ فرو ما یشدن کمینہ ہونا نیچا ہونا دنیون جی دانا یدنو دانا دنا یدنو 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 تو پھر یدنو دونوں ایک جیسے ہو گئے باؤ سے بدل گیا جی تو پھر یدنو بن گیا جی
دناءتن آئی وہ باب ہے محموز ہے تے پڑھیا دنا ید نون دے جی فهو دانع دانع ودنیا دانیون حمزہ مضموم ما قبل مکسور ٹھیک ہے ودنیا دنیا یدنع ودنیا یدنع دناءتن یدناؤ جی تے پھر چل دناءتن فذاک مدنوء مطلوب مدنو مطلوب جی او خطیتن والا قانون ہے مکروبتن والا ہیں جی ہاں جی لم یدنو لم ید لم تے پھر پچھلے وچ قانون نہیں جاری ہوندا ہے محنو ان وچ تے پھر چھوڑ آئے جی اس مفعول مکرو اس کے قانون ہے حمزہ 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 کما قبل واو ساکن یا واو ساکن یا یا ساکن مدہ زائد مثل کرتے ہیں اب کو سوائے یا تصغیر نون فعال اگلا قانون ہے ہر حمزہ کہ واقش بعد از یا تصغیر و واو و یا مدہ زیادہ در یک کلمہ عام ذرا جنس ما قبل کردہ جوازن پھر ادغام وجوبن یار سارے اس مفعول چ قانون لگدا دے جی سارے چھوڑ دیتے ہیں چل لم یدنو سمجھے یا تے کی اس مفعول کی بنے مدنو مدنو ان تے مدنوبن محنوبن تے مبروبن ہیں سارا دے قانون لگدا ہے چل لم یدنو لم یدنو لم یدنا لم یدنا لن یدنوا لن یدنوا لن یدناو لن یدناو لن یدنا لن یدنا لن یدنا الامر من ادنو ادنو لتدنا لتدنا لیدنو لیدنو لیدنا لیدنا لا تدنو لا یہ تدنا لمزے نالے فرومایا شدن ہیں جی لا تدنو لا تدنو لا تدنا لا تدنا لا یدنو لا یدنو ثم دنا فتدلہ او ناقص یائی جے سمجھ آئی جے انا ناقص بابی دنا ثم دنا فتدلہ ان دا معنی قریب ہونا جی دنوب کولوں کندے کولوں دنوب کولوں اے ہو رہے اے دانا یدنا کولوں ہے ان دا معنی کمینہ ہونا او ہور باب جے دنا یدنو پورا باب جی الظرف من مدنع والآلة من مدنع مدنعة مدنعة مدنع افعل تفضیل یذکر من ادنع والمؤنث من دنع دنا فعل تعجب من ما ادنعه ما ادناه وادنع به وادنی به ودانو ويدانو دانا یا دانا یا دانا آ دانا آ دانا او دانا ات دانا اتا دانا انا دانا اتا دانا تما دانا تم دانا تے دانا تما دانا تنا دانا اتو دانا انا اس طرح قانون لانا اصلی حالت پڑھو اے باب نہ رلدا ہے چل بھی مانا بڑا یدنو او یدنو آنے یدنو اونا تدنو او تدنو آنے یدنو یدنو اونا تدنو او تدنو آنے تدنو اونا تدنو اینا تدنو آنے تدنو اونا ادنو او ندنو او اگے دونے آ دونے آ دونے آ دونے او دونے آ دونے اتا دونے انا دونے اتا دونے تما دونے تم دونے تے دونے تما دونے تنا دونے اتو دونے انا یدنا او یدنا آنے یدنا اونا تدنا او تدنا آنے یدنا تدنا او تدنا آنے تدنا اونا تدنا اینا تدنا آنے تدنا انا اونا او یدنا او ادنو آ ادنو آ ادنو او ادنو ای ادنو آ ادنو اونا اے مطلب ہے کہ اگلا باب پڑھ صرف صغیر باب چہارم بر وزن فعل یفعل جو القراءۃ والقرآن والقرء خواندن تینوں کا معنی پڑھنا جی قرات کا قرآن کا قرآن کا پڑھنا تو قرآن اصل میں مصدر ہے اور شریعت کے اندر قرآن علم ہے اللہ تعالیٰ کی پاک کتاب کا جی قرأ قرأ یقرأ قراءۃ فهو قارئ قارئ وقرئ قرئ یقرأ قراءۃ فذاک مقروب مقروب لم یقرأ بدلانا جائز ہے نا لہذا مطلب اصلی حالت پڑھنا بھی ٹھیک ہے بدلا کر ادغام کریں یہ بھی ٹھیک ہے جی لم یقرأ لم یقرأ لم یقرأ لم یقرأ لا یقرأ لم یقرأ کیا ہے ٹھیک ہے لم یقرأ ٹھیک ہے لم جی یقرأ لم یقرأ لا یقرأ لا یقرأ لن یقرأ لن یقرأ لن یقرأ لن یقرأ لن یقرأ پھر کھڑی سے پر پڑھے پتہ لگ گیا نا
الامر منه اقرا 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 لتقرا لتقرا ليقرا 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 والنهي عنه لا تقرا لا تقرا لا تقرا لا تقرا لا يقرا لا يقرا لا يقرا لا يقرا الظرف منه مقرأ والآلة منه مقرأ مقرآن مقرآن کہ پینے مقرأ مقرأة مقراء اقرأ افعال التفضیل للمذکر منه اقرأ قرآ فعل تعجب منه ما اقرأه وأقرأه وأقرئ به وأقرئ به اقریبه وأقرئ حمزہ ساکن وأقرئ به وقاروا يقاروا کارو یا کارو ات تو پھر کارو یا کارو بات چل گیا قرأ قرأ قرأوا قرأت قرأتا قرأنا قرأتا قرأتما قرأتم قرأت قرأتما قرأتمنا قرأت قرأنا قرأ قرأ قرأوا قرأت قرأتا قرأنا قرأتا قرأتما قرأت قرأت تو پھر قرأت قرأت چلو قرأتا قرأتما قرأتم قرأت قرأتما قرأتمنا قرأت قرأنا جی قرأ قرأ قرأوا قرأت قرأتا قرأنا قرأتا قرأتما قرأتم قرأت قرأتما قرأتمنا قرأت قرأنا قرجا قرجا قرجو قرجت قرجتا قرینا قریتا قریتما قریتم قریت قریتما قریتنا قریت قرینا یقرأ یقرآن یقرؤون تقرأ تقرآن یقرأن تقرأ تقرآن تقرؤون تقرئین تقرآن تقرآن اقرأ نقرأ یقرأ یقرآن یقرؤون تقرأ تقرآن یقرآن تقرأ تقرآن تقرؤون تقرئین تقرآن تقرآن اقرأ نقرأ یقرأ یقرآن یقرؤون تقرأ تقرآن یقرآن تقرأ تقرآن تقرؤون تقرئین تقرآن تقرآن اقرأ نقرأ یقرأ یقرآن یقرؤون تقرأ تقرآن یقرآن تقرأ تقرآن تقرآن تقرؤون تقرئین تقرآن تقرآن اقرأ نقرأ باب اقرأ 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 اقرؤوا اقرئی اقرأ اقرأنا اقرأ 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 اقرؤوا اقرئی اقرأ اقرأنا باب پنجم بروزن فبروزن فاعل یفعل چون الجرأت دلیر شدن اے دلیر ہونا فاعل یفعل کا وزن ہے اسم فاعل صفت مشبہ جری ان جی جارو جاروا جاروا یجرؤ یجرؤ جرأتن جرأتن فهو جریء وجرع جرع یجرؤ جرأتن جرأتن فذاک مجروء مجروء لم یجرؤ مجروءن نا تو مجروفن لم یجرؤ لم یجرؤ لم یجرع لم یجرع لن یجرؤ لن یجرؤ لن یجرع لن یجرع الامر من اجرؤ اجرو لتجرى لتجرى لیجرؤ لیجرو لیجرى لیجرى والنهي عن لا تجرؤ لا تجرو لا تجرى لا تجرى لا يجرؤ لا يجرو لا يجرى لا يجرى الظرف من مجرأ والآلة من مجرأ مجرأة مجرات مجراؤن کے مجراءتن ٹھیک ہے مجرأة مجرات مجراء ٹھیک ہے افعل التفضیل المذکر من اجرأ والمؤنث من جرأ جرا فعل تعجب من جرأت نقلی حرکت کہتی تھی جرا چلو جی فعل تعجب من ما اجرأه واجرئ به ما اجراه واجری به وجاروا يجاروات وجاروا يجاروات چل بنے جارو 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 اتا جارو نا جارو اتا جارو تما جارو تم جارو تے جارو تما جارو تم نا جارو تو جارو نا جارو جارو وا جارو بو جارو وا جارو اتا جارو نا جارو تا جارو تما جارو تم جارو تے جارو تما جارو تم نا جارو تو جارو نا جورے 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 او جورے اب جورے اتا جورے نا جورے تا جورے تما جورے تم جورے تے جورے تما جورے نا جورے تو جورے نا جورے یا جورے جا جورے یا جورے یو جورے یا جورے جورے اتا جوری نا جوری تا جوری تما جوری تم جوری تے جوری تما جوری تم نا جوری تو جوری نا یجرؤ یجرؤان یجرؤون تجرؤ تجرؤان یجرؤون تجرؤ تجرؤان تجرؤون تجرؤین تجرؤان تجرؤون اجرؤ نجرؤ یجرؤ یجرؤ یجرؤان یجرو کے یجرؤ اوپر واو ضمہ سکیل گر گیا
یجرو یجربان یجربون تجرو تجربان یجرون تجرو تجربان تجرون تجرین تجربان تجرون اجرو نجرو یجرعو یجرعان یجرعون تجرعو تجرعان یجرعن تجرعو تجرعان تجرعون تجرعین تجرعان تجرعن اجرعو نجرعو ابواب ثلاثی مزید فی محمود اللام شابہ صرف صغیر باب اول بار وزن افعال چون الابراء بری صرف کسی کو بری بنانا جی کسی کو بری بنانا مبرئن برات کرنے والا جی ابراء ابرا یبرئو یبرجو ابراء فهو مبرئ مبرج و ابرئ ابرجا یبرأ ابراء فذاك مبرأ فذاك مبرأ لم يبرئ لم يبري لم يبرأ لم يبرا لا يبرئ لا يبرأ لا یبرجو پھر لا يبرجو لا يبرجو لن يبرئ لن يبرئ لن اور يبرجا پھر جس دیا قانون جاری ہوئے تو پھر تم دے نو کال وغیرہ جی لن يبرجا لن يبرئ لن يبرئ لن يبرجا لن يبرأ لن يبرأ لن یبرا لن یبرا لن یبرا چلو جی الامر منه ابرئ ابری لتبرا لتبرا ليبرئ ليبري ليبرا ليبرا والنهي عنه لا تبرئ لا تبري لا تبرا لا تبرا لا يبرئ لا يبري لا يبرا لا يبرا الظرف منه مبرأ مبرآن مبرآت چلو جی ابرأ ابرأ ابرؤ ابرأت ابرأتا ابرا ابرأنا ابرأت ابرأتما ابرأتم ابرأت ابرأتما ابرأتمنا ابرأت ابرأنا ابرا ابرأ ابرؤ ابرت ابراتا ابرت ابراتا ابرانا ابراتا ابراتما ابراتم ابرات ابراتما ابراتمنا ابرات ابرانا ابریا ابریا ابرئو ابرئت ابریاتا ابرینا ابرئتا ابرئتما ابرئتم ابرئت ابرئتما ابرئتنا ابرئت ابرینا ابرجا ابرجا ابرجو ابرجت ابریتا ابرینا ابریتا ابریتما ابریتم ابریت ابریتما ابریتنا ابریت ابرینا جبرئ جبرئان جبرئون تبرئ تبرئان جبرئنا تبرئ تبرئان تبرئون تبرئین تبرئان تبرئنا ابرئ نبرئ جبرج جبرجان جبرجون تبرج تبرجان جبرینا تبرج تبریان تبرون تبرجون تبرجین تبریان تبرینا ابرئ ابرج نبرج جبرا جبرآن جبرؤون تبرا تبرآن جبرا جبرانا تبرا تبرآن تبرؤون تبرئین تبرآن تبرانا ابرا نبرا جبرا جبران جبرؤون تبرا تبران جبرانا تبرا تبرآن تبرا تبران تبرؤون تبرئین تبران تبرانا ابرا نبرا ابرئ ابرئا ابرئ ابرئا ابرئو ابرئی ابرئا ابرینا ابرئنا ابری ابریا ابری ابریا ابرو ابری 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 ابریا ابرئو ابری ابریا ابرینا ابرے او ہے نا تو اس نے ابرے جو پڑھنا ہے نا جائز ہے ابرجو ابرجو ابرجی ابرجا ابرینا وافتم بروزن تفعیل چون اتبرئتو بری کردن وہ من ہے جی برآ بری ساختن بری کردن وہ بری بنا دینا کسی کو کوشش کر کے دے بری کرنا جی برآ برا یبرئو یبرجو تبرئتن تبرئتن تبرجتن فهو مبرئ مبرج وبرئ برجا یبرئ تبرئ تبرئتن تبرجتن فذاك مبرئ فذاك مبرئ ٹھیک ہے لم یبرئ لم یبرئی لم یبرئی لم یبرا لم یبرا لا یبرئ لا یبرج لا یبرأ لا یبر لن یبرئ لن یبرئ لن یبرجا لا یبرئ نا ٹھیک ہے لن یبرئ ٹھیک ہے لن یبرئ لن یبرجا لن یبرأ لن یبرا الامر من برئ برئ بری برئ بری لتبرأ لتبرا لجبرئ لجبری لجبرا لجبرا والنهي عن لا تبرئ لا تبري لا تبرأ لا تبرا لا جبرئ لا جبري لا جبرا لا جبرا
الظرف منه مبرأ مبرآن مبرآت مبرأ سبحان اللہ جی برأ برآ برؤ برعت برعتا برأنا برأت برأتما برأتم برأت برأنما برأتن برأت برأنا ان اس مفعول ہے مبرأ بری کیے ہوئے بے جی برا برا ہر عیب سے بری ہیں جی یہ مطلب جی برا برا برؤ برأت برأتا برأنا برانج برانا برات براتما براتم برات براتما براتن برات برانا برئا برئا برئو برئت برئتا برئنا برئتا برئتما برئتم برئت برئتما برئتن برئت برئنا برئجا برئجا برئجو برئت برئتا برئنا برئت برئتما برئتم برئت برئتما برئتن برئت برئت یہ نقل حرکت والا قانون تاں ہے بھی جے کر ہمزے کو نہ بدلیا شرط ہے نا اتنے ہاں ٹھیک ہے جی يبرئ يبرئان يبرئون تبرئ تبرئان يبرئن تبرئ تبرئان تبرئون تبرئين تبرئان تبرئنا تبرئون برئ يبرئان يبرئون تبرئ تبرئان يبرئين تبرئ تبرئان تبرئون تبرئين تبرئان تبرئين يبرئون برئ يبرأ يبرعان يبرؤون تبرأ تبرعان يبرأن تبرأ تبرعان تبرؤون تبرئين تبرعان تبرأن يبرؤون برؤ الامر منه برئ برئ برئا برئو برئي برئا برئنا برئي برئا برئيو برئ برئي برئي برئا برئنا برئ ای ٹھیک ہے ماں دو میں کو جاؤ گے جی طرف صغیر باب سوم بار وزن مفاعل جو المفاجأت قصیرہ ناگاہ گرفتن اچانک کسی کو پکڑنا کسی کو اچانک پکڑنا مفاجات کا معنی اچانک جی فاجأ فاجا یفاجئ یفاجئ مفاجأتن مفاجاتن فهو مفاجئ مفاجئ وفوجئ فوجئ یفاجأ مفاجاتن یا مفاجاتن مفاجاتن فذاك مفاجأ لم يفاجئ لم يفاجئ لم يفاجأ لم يفاجأ لا يفاجئ لا يفاجأ لا يفاجئ لا يفاجئ لا يفاجئ لا يفاجأ لا يفاجأ لا يفاجئ لن يفاجئ لن يفاجئ لن يفاجئ لن يفاجأ لن يفاجأ الامر منه جایا نہیں پھر وہ کالا والا کم لگ گیا نا لن يفاجأ دھیان کرنا الامر منه فاجئ فاجي لتفاجأ لتفاجأ ليفاجئ ليفاجي ليفاجأ ليفاجأ الظرف والنهي عنه لا تفاجئ لا تفاجي لا تفاجأ لا تفاجأ لا يفاجئ لا يفاجأ لا يفاجئ لا يفاجي لا يفاجأ لا يفاجأ الظرف منه مفاجأ مفاجآن مفاجآت چلو جی فاجأ فاجأ فاجئوا فاجأت فاجأتا فاجأنا فاجأت فاجأتما فاجأتم فاجأت فاجأتما فاجأتن فاجأت فاجأنا فاجأ فاجأ فاجئوا فاجت فاجأتا فاجأنا فاجأت فاجأتما فاجأتم فاجأت فاجأتما فاجأتن فاجأت فاجأنا فوجئ فوجئ فوجئوا فوجئت فوجئتا فوجئنا فوجئتا فوجئتما فوجئتم فوجئت فوجئتما فوجئتن فوجئت فوجئنا فوجئ فوجئا فوجئوا فوجئت فوجئتا فوجئنا فوجئت فوجئتما فوجئتم فوجئت فوجئتما فوجئتن فوجئت فوجئنا يفاجئ يفاجئان يفاجئون تفاجئ تفاجئان يفاجئن تفاجئ تفاجئان تفاجئون تفاجئين تفاجئان تفاجئن أفاجئ نفاجئ يفاجئ يفاجئان يفاجئون تفاجئ تفاجئان يفاجئن تفاجئ تفاجئان تفاجئون تفاجئين تفاجئان تفاجئن أفاجئ نفاجئ يفاجئ يفاجئان يفاجئون تفاجئ تفاجئان يفاجئن تفاجئن تفاجئ تفاجئان تفاجئون تفاجئين تفاجئان تفاجئن أفاجئ نفاجئ يفاجئ يفاجئان يفاجئون تفاجئ تفاجئان يفاجئن تفاجئ تفاجئان تفاجئون تفاجئين تفاجئان تفاجئن أفاجئ نفاجئ فاجئ فاجئا فاجئوا فاجئت فاجئ فاجئا فاجئوا فاجئي فاجئا فاجئنا
فاجی فاجی فاجیا فاجیو فاجی فاجیا فاجینا. باب چہارم بر وزن تفاعل چون التبرع بری شدن. بری ہونا یہ چونکہ لازمی ہوتا ہے اکثر. تبرع یا تبرع تبرعا فهو متبرع متبرج وتبرع تبرج يتبرع تبرعا فذاك تبرعا تبرعا فذاك متبرج فذاك متبرع. لم يتبرع لم يتبرع لم يتبرع لم يتبرع. لا يتبرع لا يتبرع. لن يتبرع لن يتبرع لن يتبرع لن يتبرع. الأمر من تبرع تبرع لتتبرع لتتبرع ليتبرع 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 ليتبرع. والنهي عن لا تتبرع لا تتبرع لا تتبرع لا تتبرع. لا يتبرع لا يتبرع لا يتبرع لا يتبرع. الظرف من متبرع متبرعان متبرعات. تبرع تبرعا تبرعوا تبرعت تبرعتا تبرعنا تبرعتا تبرعتما تبرعتم تبرعت تبرعتما تبرعتن تبرعتوا تبرعنا. تبرع تبرعا تبرعوا تبرعت تبرعتا تبرعت نا تبرعت پھر تبرعت تبرعتا تبرعنا تبرعتا تبرعتما تبرعتم تبرعت تبرعتما تبرعتن تبرعت تبرعنا. اگلے سیگے میں چمزہ ساکن دی وجہ تو ما قبل دے حرکت الف نال بدلے گا جی. تبرعنا تبرعنا چل گو یا تا تبرع تبرعا تبرعوا تبرعت تبرعتا تبرعنا تبرعتا تبرعتما تبرعتم تبرعت تبرعتما تبرعتن تبرعتوا تبرعنا. تبرع تبرع تبرعوا تبرعت تبرعتا تبرعنا تبرعت تبرعتما تبرعتم تبرعت تبرعتما تبرعتن تبرعتوا تبرعنا. يتبرع يتبرعان يتبرعون تتبرع تتبرعان يتبرعن تتبرع تتبرعان تتبرعون تتبرعين تتبرعان تتبرعن أتبرعون تبرعوا يتبرع يتبرعان يتبرعون تتبرع تتبرعان يتبرعن تتبرع تتبرعان تتبرعون تتبرعين تتبرعان تتبرعن أتبرعون تبرعوا. تبرع تبرعا تبرعوا تبرعي تبرعا تبرعنا. تبرع کو تبرع پڑھنا جائز ہے. تبرع تبرعا نا تبرع آئے کہ تو ٹھیک ہے. تبرع تبرعا تبرعوا تبرعي تبرعا تبرعنا. تبرعنا نو تبرعنا اب فکروں لگے تھے لاؤ صرف چلو جگے. باب پنجم بر وزن تفاعل چون التبارع از یک دیگر براءت کردن. ہاں التبارع اس باب کی مختلف وزنات معنی ایک دوسرے سے برات کرنے اپنے آپ کو ایک دوسرے سے بری ظاہر کرنا. جی تبارع تبارع یتبارع تبارعا تبارعا فهو متبارع متبارج وتبورع تبورج يتبارع تبارعا تبارعا فذاك متبارع متبارع. لم يتبارع لم يتبارع لم يتبارع لم يتبارع لا يتبارع لا يتبارع لن يتبارع لن يتبارع لن يتبارع لن يتبارع. الأمر منه تبارع تبارع لتتبارع لتتبارع ليتبارع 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 ليتبارع. والنهي عنه لا تتبارع لا تتبارع لا تتبارع لا تتبارع لا يتبارع لا يتبارع لا يتبارع لا يتبارع. الظرف منه متبارع متبارعان متبارعات. رو پڑھی دے رو را نہیں پڑھی دے چل بھی. تبارع تبارعا تبارعوا تبارعت تبارعتا تبارعنا تبارعت تبارعتما تبارعتم تبارعت تبارعتما تبارعتن تبارعت تبارعنا. تبارع تبارعا تبارعوا تبارت تبارعتا تبارعن تبارعت تبارعتما تبارعتم تبارعت تبارعتما تبارعتن تبارعت تبارعنا. تبورع تبورعا تبورعوا تبورعت تبورعتا تبورعن تبورعت تبورعتما تبورعتم تبورعت تبورعتما تبورعتن تبورعت تبورعنا. تبورج تبورجا تبورجوا تبورجت تبورجتا تبورین تبوریت تبوریتما تبوریتم تبوریت تبوریتما تبوریتن تبوریت تبورینا.
يتبارأ يتبارأان يتبارؤون تتبارأ تتبارأان يتبارأن تتبارأ تتبارأان تتبارؤون تتبارئين تتبارأان تتبارأن أتبارأ نتبارأ يتبارأ يتباران يتبارؤون تتبارأ تتباران يتباران تتبارأ تتباران تتبارؤون تتبارئين تتباران تتباران أتبارأ نتبارأ يتبارأ يتبارأن يتبارؤون تتبارأ تتبارأن يتبارأن تتبارأ تتبارأن تتبارؤون تتبارئين تتبارأن تتبارأن أتبارأ نتبارأ يتبارأ يتباران يتبارؤون تتبارأ تتباران يتباران تتبارأ تتباران تتبارؤون تتبارئين تتباران تتباران أتبارأ نتبارأ تبارأ تبارأ تبارؤوا تبارئي تبارأ تبارأن تبارأ تبارأ تبارؤوا تبارئي تبارأ تباران. باب ششم بر وزن افتعال چون الاجتراء دلیری کردن. اجتراء جیم تے را تے حمزہ دا مادہ دلیری کرنا. جی اجتراء اجتراء یجتارئ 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 اجتراء فهو مجتارئ مجتارئ واجترئ اجترئ یجتارئ اجتراء فذاك مجترئ مجترا لم مجتراء جی فذاك مجترئ لم يجترئ لم يجتري لم يجترى لم يجترى لا يجترئ لا يجترى لن يجترئ لن يجترئ لن يجترئ لن يجترئ لن يجترئ لن يجترى لن يجترى الأمر من اجترئ اجتري لتجترى لتجترى ليجترئ ليجتري ليجترى ليجترى والنهي عن لا تجترئ لا تجتري لا تجترى لا تجترى لا يجترئ لا يجتري لا يجترى لا يجترى الظرف من مجترأ مجترآن مجترآت. چلو اجترأ اجترأ اجترأوا اجترأت اجترأتا اجترأنا اجترأتا اجترأتما اجترأتم اجترأت اجترأتما اجترأتن اجترأت اجترأنا اجترأ اجترأ اجترأوا اجترأت اجترأتا اجترأ اجترأ اجترأ. ٹھیک ہے. اجتراتا اجتراتا اجترانا اجتراتا اجتراتما اجتراتم اجترات اجتراتما اجتراتن اجترات اجترانا اجترئ اجترئ اجترئوا اجترئت اجترئتا اجترئنا اجترئتا اجترئتما اجترئتم اجترئت اجترئتما اجترئتن اجترئت اجترئنا اجتريا اجتريا اجتريو اجتريت اجتريتا اجترينا اجتریتا اجتریتا اجتریتما اجتریتم. حمزہ یہ نہ بدل گیا. اجتریتا اجتریتما اجتریتم اجتریتے اجتریتما اجتریتن اجتریتو اجترینا یجترئ یجترئان یجترئون تجترئ تجترئان یجترئن تجترئ تجترئان تجترئون تجترئین تجترئان تجترئن اجترئ نجترئ یجترئ یجترئان یجترئون تجترئ تجترئان یجترینا تجترئ تجتریان تجترئون تجترئین تجترئان تجترینا اجترئ نجترئ یجترأ یجترآن یجترؤون تجترأ تجترآن یجترأن تجترأ تجترآن تجترؤون تجترئین تجترآن تجترأن اجترأ نجترأ. مجهول. یجترأ یجترآن یجتارآن تے یجتاران کے یجترآن یجترون یجتارؤون تو کون لگتا نا اگے تجترآن لگتا تجتران اگے یجتران اگے تجتارا تجتارا وہ یار اصلی حالت ہے. تجتارؤون تجترئین تجتران تجترأنا تجترانا تجترانا الامر منه اجترئ اجترئا اجترئوا اجترئي اجترئا اجترئنا اجترئ اجترئا اجترئوا اجترئجي جی کی اجتارئ ای تجتارئ جی اجترئ نہ اجترینا. چل لگے. باب صرف صغیر باب ہفتوں پر وزن انفعال چون الانتفاع فرو مردن چراغ. جی چراغ بجھانا. انتفاع چراغ کو بجھانا. جی
چراغ بجھانا. انتفع انتفع ينتفع ينتفج انتفاعا فهو منتفج منتفع منتفج انتفع انتفع ينتفع انتفاعا فذاك منتفع لم ينتفع لم ينتفي لم ينتفع لم ينتفع لا ينتفع لا ينتفج لا ينتفع لا ينتفج لن ينتفع لن ينتفي لن ينتفع لن ينتفج لن ينتفع لن ينتفع الامر منه انتفع انتفي لتنتفع لتنتفع لينتفع لينتفي لينتفع لينتفع والنهي عنه لا تنتفع لا تنتفي لا تنتفع لا تنتفع لا ينتفع لا ينتفي لا ينتفع لا ينتفع الظرف منه منتفع منتفعان منتفعات. انتفع انتفع انتفعوا انتفعت انتفعتا انتفعنا انتفعت انتفعتما انتفعتم انتفعت انتفعتما انتفعتن انتفعت انتفعنا انتفع انتفع انتفعوا انتفت انتفعتا انتفعنا انتفعت انتفعتما انتفعتم انتفعت انتفعتما انتفعتن انتفعت انتفعنا انتفع انتفعا انتفعوا انتفعت انتفعتا انتفعنا انتفعت انتفعتما انتفعتم انتفعت انتفعتما انتفعتن انتفعت انتفعنا انتفع انتفعا انتفعوا انتفعت انتفعتا انتفينا انتفيت انتفيتما انتفيتم انتفيت انتفيتما انتفيتن انتفيت انتفينا تنتفع ينتفعان ينتفعون تنتفع تنتفعان ينتفعن تنتفع تنتفعان تنتفعون تنتفعين تنتفعان تنتفعن انتفع ننتفع ينتفع ينتفعان ينتفعون تنتفع تنتفعان ينتفين تنتفع تنتفعان تنتفعون تنتفعين تنتفعان تنتفين أنتفع ننتفع ينتفع ينتفعان ينتفعون تنتفع تنتفعان ينتفعن تنتفع تنتفعان تنتفعون تنتفعين تنتفعان تنتفعن أنتفع ننتفع ينتفع ينتفعان ينتفعون تنتفع تنتفعان ينتفعن تنتفع تنتفعان ينتفعنا. ٹھیک ہے نا جی. تنتفع تنتفعان تنتفعون تنتفين تنتفعان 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 تنتفعن انتفع ننتفع انتفع انتفعا انتفعوا انتفعي انتفعا انتفعنا انتفي انتفي انتفعا انتفعوا انتفعي انتفعا ما قبل مکسور یہ نہ بدل گیا جی. انتفعوا انتفعی انتفعا انتفینا باب حشتم بر وزن استفعال چون الاستبراء بیزاری خواستن. یہ بھی ہے وے تے طلب برات کرنا، اس کا یہ معنی بھی ہے. کیا کرنا؟ طلب برات کرنا. طلب برات کرنا. وہ استبراء کا لفظ ہے کہ جب لونڈی بندہ کسی سے خریدے تو ایک مہینہ استبراء کرے، اس کا معنی تھا طلب برات کرنا، کسی کی برات چاہنا، پڑتال کرنا کہ یہ چیز خالی ہے یا کہ نہیں. اس کو بھی استبراء کہتے ہیں. اس کو بھی بھئی وہ لونڈی کس سے خریدی ہے تو اس کے بارے میں یہ پڑتال کرنا، ایک مہینہ رکنا کہ بھی حاملہ تو نہیں ہے پہلے. جی تو یہ معنی ہوتا ہے کہ اس کا استبراء کا کیا کرنا، بیزاری. خاص یہ معنی بھی ہے طلب برات کرنا، کسی کی پڑتال کرنا کہ یہ چیز اس سے خالی ہے. جی. استبراء استبراء يستبرئ يستبرج استبراء فهو مستبرئ مستبرج واستبرئ استبرئ يستبرأ استبراء فذاك مستبرأ لم يستبرئ لم يستبرئ لم يستبرأ لم يستبرأ لا يستبرئ لا يستبرئ لا يستبرأ لن يستبرئ لن يستبرئ لن يستبرأ لن يستبرأ الامر من استبرئ استبرئ لتستبرأ لتستبرأ ليستبرئ ليستبرئ ليستبرأ ليستبرأ والنهي عن لا تستبرئ لا تستبرئ لا تستبرأ لا تستبرأ لا يستبرئ لا يستبرئ لا يستبرأ لا يستبرأ الظرف من مستبرأ مستبرآن مستبرآت. چل میں پڑھنے کیا شابہ. استبرأ استبرأ استبرأوا استبرأت استبرأتا استخرجنا استبرأنا استبرأت استبرأتما استبرأتم استبرأت استبرأتما استبرأتن استبرأتو استبرأنا استبرأ استبرأ استبرأوا استبرأت
استبراتا استبرانا استبراتا استبراتما استبراتم استبراتے استبراتما استبراتنا استبرات استبرانا استبرئا استبرئا استبرئو استبرئت استبرئتا استبرئنا استبرئتا استبرئتما استبرئتم استبرئتے استبرئتما استبرئتن استبرئتو استبرئما استبرجا استبرجا استبرجو استبریت استبریتا استبرینا استبریتا استبریتما استبریتم استبریتے استبریتما استبریتن استبریت استبرینا یستبرئ یستبرئان یستبرئون تستبرئ تستبرئان یستبرئنا تستبرئ تستبرئان تستبرئون تستبرئین تستبرئان تستبرئنا استبرئ نستبرئ یستبرجو یستبرجان یستبرجون تستبرجو تستبرئان یستبرینا یستبرجو یہ تو ہو گیا نا مغیب تو ہو گیا نا انہوں کو تستبرجو تستبرجان تستبرجون تستبرجین تستبرجان تستبرینا استبرجو نستبرجو یستبرأ یستبرآن یستبرؤون تستبرأ تستبرآن یستبرأنا تستبرأ تستبرآن تستبرؤون تستبرئین تستبرآن تستبرأنا استبرأ نستبرأ امر الامر منه استبرئ استبری استبرئ استبرئا استبرئو استبرئی استبرئا استبرئنا استبری استبرجا استبری استبریا استبرجو استبرجی استبرجا استبرینا